سڄي عمر غلامي ڏيان ته به ٿورا نه لاهي سگهان. سڄي عمر غلامي ڏيان ته به ٿورا نه لاهي سگهان. مون غريب سان ڪئي ٿي محبت، بي مثال آ تنهنجي چاهت، احسان شل لڳائي سگهان. سڄي عمر غلامي ڏيان ته به ٿورا نه لاهي سگهان. سڄي عمر غلامي ڏيان ته به ٿورا نه لاهي سگهان. بابا زندگي ۾ مون پهريون ڀيرو اوهان کي هن زمين طرف اوهان کي اهڙيون اکيون کڻندي ڏٺو آ جو خدا خير ڪري شال هي زمينون اوهان جي نظرن جو تاء سهي سگهن. در، واقعي مان اڄ حيران آهيان. جيڪا باهه منهنجي اندر ۾ ٻري رهي آهي، ان جا الا ٻاهر نڪتا ته دنيا کي خاڪ ڪري ڇڏيندس. ادا وڏا ڇا ڳالهه آهي؟ خاموش ٿي ويا آهيو. هي ٻني همٿ وارن جي آهي نه؟ ها ڀوتار سائين. ۽ هي نظام وارن جي آهي نه؟ ها ڀوتار سائين. بس ڪر ڀوتار جا سڪا ته پٺيء تان کل نه لاهي ڇڏيانء. اڙي هن تر جا ستن پيڙهين کان چڱا مڙس اسان ۽ اسان جون زمينون سڙنديون ٿيون رهن. ڪا 20 مڻ ته ڪا خرار. اڙي هنن جون 30 30 مڻ ٿيون ڏين. اڙي تڏهن ته اهي غريب ماڻهو مٿي تي چڙهندا ٿا وڃن. جيڪو هاڻي اسان کان برداشت نٿو ٿي سگهي، ڇو ته چنگيز خان پهاڙ آهي پهاڙ، جيڪو پهاڙ سان ٽڪر کائيندو ذرا ذرا ٿيندو. ڪمدار ستن ڏينهن جي مهلت ڏيانء ٿو. هن زمين کي کير کنڊ جيان رهندڙ سوٿاڻ ۾ زهر ملائي ڇڏ. انهن جي زندگي زهر بنائي ڇڏ، جيئن هميشه هميشه اسان هن زمين تي قبضو ڪري سگهون. ڇو ته لشڪر خان جي لشڪر کان اڄ تائين ڪو گهٽ ئي ناهي سگهيو. بابا سائين هي سڀ زمينون توهان جون، توهان راڄ جا مالڪ آهيو. بابا سائين نظر مارا ڪير ٿيندا آهن؟ ٻنهي ڌرين ۾ ايترو ته جهيڙو ڪراء جو هڪ ٻئي جا دشمن ٿي وڃن. سمجهي ويم بابا سمجهي ويم. هفتو ته وڏو آ بابا، مان هيئن ٿو ڪري ڏيانء ڪم. در، جيڪڏهن هن هفتي ۾ نه ڪري ڏيکارين پورو ڪم ته زنده دفن ڪندوسانء. حڪمدار! ها همت! هيڏانهن هيڏي! ها ڇا آهي همت؟ ڪمدار توکي هر روز سمجهايون ٿا. يا هڪ ڌڪ ۾ ئي توکي سمجهائي ڇڏيائون. ڇا ٿا چئو؟ ڪمدار، ڪن کولي ٻڌ، اڄ پاڻيء جو وارو اسان جو آهي. جيڪڏهن پاڻي اسان جو پاڻ ڏي ڪيئي نه ته پوء توڏي خير نه اٿئي. اتي ئي پوريندوسانء، اتي ئي. ڪمدار، سٺو انهيء ۾ اٿئي ته اتان اڄ هليو وڃ. سڀاڻي نه اچجان هيڏي. سڀاڻي اسان جو وارو آهي. ڀل توهان پنهنجا وارا وٺو، منهنجو وارو به ايندو. هل با، هل با، معتبر آ، هن جو وارو به ايندو. حنيف، تنهنجي اکين ۾ ڳوڙها؟ نازيا، تون به ته پنهنجي نيڻن جا بند ڀڃي ڇڏيا آهن. اهي ته تنهنجي پيار جا بند آهن. محبت جا واعدا آهن، جيڪي ڪڏهن به نه ٽٽندا. ته پوء ڪجهه سوچ نازيا ته تنهنجو رشتو مون کي ڪيئن ملي، نه ته مان ته مري ويندس نازيا. حنيف، زنده ته مان به نه رهندس توکان سواء، پر ڀاء جي ضد جي توکي خبر آهي. اگر جيڪڏهن اها هن کي خبر پئي نه ته اسان کي جيئرو پوري ڇڏيندو، ڇو جو هن منهنجو رشتو پنهنجي عيوض ڏئي ڇڏيو آهي. ان جو مطلب ته اسان ٻنهي جي محبت کي آڙاهه ۾ ڦٽي ڪرڻ جي لاء. پاڻ کي باهه ۾ ڌڪا ڏئي رهيا آهيون. ڇوري! اتي بيهه. اها جرئت؟ ادا فرمان. نه کڻ پنهنجي گندي زبان سان منهنجو نالو. ڀاء جو خاندان جو نالو ڪڍرايو اٿئي. فرمان تون اهو ڳالهائين ڪيئن ٿو؟ گهٽ ۾ گهٽ حقيقت کي ته سمجهه. مان سڀ سمجهان ٿو، ڪو ٻار ناهيان. شرم توکان نڪري ويو آ جو اسان جي خاندان جي دوستيء کي دشمنيء ۾ بدلائڻ ٿو چاهين. فرمان تون پنهنجي زبان مان غلط لفظ نه ڪڍ، جيڪي برداشت جهڙا ناهن. برداشت مان ٿو ڪيان توکي، ڇو جو هي غيرت جو سوال آ. توکي هڪ منٽ لاء به زنده نه ڇڏيندس. نه ادا نه، حنيف تون وڃ، تون وڃ حنيف. نه ادا ڇڏ مون کي. واھ ڪمدار واھ، وارو ڪر، دير نه ڪر، اڃا به جلدي ڪر. بس اها باهه ڀڙڪائي ڇڏ، جيئن سڀ ان باهه ۾ سڙي راک ٿي وڃن. جيئن هو پنهنجا ڪنڌ ڪٽرائي ڇڏين. ٻيهر هنن کي جرئت نه ٿئي جو اسان جي سامهون ڳالهائڻ جي لاء. ڇو جو منهنجو نالو آ ناصر، ناصر نخرا ناهي سهندو. اڃا به اهڙو طوفان آڻ ڪمدار، جو هن جي هٿون کڻي وڃن. اهي جهيڙا ختم نه ٿين. پوء انهن زمينن جا مالڪ اسان هونداسين، اسان. ڇو ته هي چنگيز خان پهاڙ آهي، پهاڙ. جيڪو پهاڙ سان ٽڪر کائيندو، اهو ذرا ذرا ٿيندو. ڪمدار، باهه ۾ تيل هاريندو وڃ، جيئن ٻڀڙ ٿئي. انشاء الله اهي ڏينهن پري ناهن جو هن تر جا مالڪ ٿينداسين. بابا سائين، ڪمدار سياڻو آهي. بلڪل بابا سائين، ائين ئي ٿيندو، توهان گهٻرايو نه. ڪمدار، هاڻي اهو ڪم ڪرڻو آ، جيڪو مان چوان. پوء ڏسجان، ڪيئن ٿو انهن جي جسم تي ٽامو ڪري. ڇو ته لشڪر خان جي لشڪر کان اڄ تائين ڪو کٽي ناهي سگهيو. هي ڇا آهي فرمان؟ ڪهڙي شرافت آهي؟ ڇا ڪيو آهي هن؟ ادا تون هن بي حياء کان پڇ. هن پنهنجي غيرتمند ڀائرن جي عزت جو ڪيئن جنازو ڪڍيو ادا ڪيئن؟ تون چوڻ ڇا ٿو چاهين؟ اها جرئت ڪنهن ۾ پيدا ٿي آ؟ ٻڌاء مون کي. اها جرئت همٿ جي ڀاء حنيف ڪئي آ. تون حنيف کي ماري آيو آهين نه؟ يا مان هن کي پنهنجي هٿن سان ماريان؟ هن کي نازيان بچايو نه ته اتي ماريانس ها. ڪيترو بچندو؟ ڪيترو؟ هن کي شايد خبر ناهي. هن نانگن سان وير رکيو آ. هاڻي جو هاڻي هلي ٿا ان جا ٽڪر ٽڪر ڪيون. هن کي زنده پورينداسين. ادا دير نه ڪيو هلڻ جي ڪيو. خبردار جو هڪڙو قدم به اڳتي وڌايو اٿو. ادا ڇا ٿا چئو؟ مطلب ته اسان غيرتمند ناهيون. ان جي معنيٰ ته اسان پنهنجو پاڻ کي ماري ڇڏيون. ادا حنيف غلط ڪيو آ ان کي سزا ڏبي. مان ائين نه ٿو چاهيان پر توهان جو وڏو ڀاء آهيان. مون کي فيصلو ڪرڻ ڏيو ۽ آخري ميار مون کي لاهڻ ڏيو. مان ان جي هٿن سان ان کي سزا ڏياريندس. اگر ان کي همت سزا نه ڏني نه، ان کي مان پاڻ سزا ڏيندس، پاڻ! بس! وڌيڪ هڪ لفظ نه! وري ٻڌم تنهنجي تقرير گهڻي! توکي اسان اهو ته نه سيکاريو ته وتي ٿو پرائي نگن ۾ نظرون وجهندو. هو نظام ڪير آ؟ اڙي منهنجو دوست آ، منهنجو ڀاء آ، ڀاء! اڙي اسان هڪ ٻئي تان سر گهورڻ وارا آهيون. اڙي مان پنهنجا ٻچا هن جي مٿان قربان ڪري ڇڏيان. ادا، ادا مان غلط ناهيان. مان چوانء ٿو چپ! ان کان وڌيڪ هڪ لفظ به نه. اڙي هو پنهنجي مٿان الزام ٿا هڻن، ها؟ ادا ٿي سگهي انهن جو متان ڪو ٻيو مطلب هجي. هونء به اسان جو ماڻهن سان خوش رهڻ ڏٺو نه ٿو وڃي. مان چوان ٿو چپ! اڙي توهان ڇا ڄاڻو ڪنهن جي عزت ۽ دوستيء کي؟ اڄ مان توهان کي سزا ضرور ڏيندم. تون ئي هاڻ بس ڪر. انسان غلطين جو گهر هوندو آ پٽ. مان نظام جنڊي ميڙ کڻي ايندس. ٻيهر نه ٿيندو. منهنجي عزت کي ڏسو. ٺيڪ آهي بابا. تون چوين ٿو ته مان مڃان ٿو. پر نظام جنڊي تون نه. مان ويندس. عمر گڏ گذاري آ. هڪ ٻئي جا مندا ناهيون ابا. اها شناست هنن ۾ هجي نه. هنن ۾ هجي. جو وطن تان ماڻهو کلائيندا اسان جي مٿان. پٽ هاڻ ٿڌو ٿي ٻچا، اڄ پاڻيء وار تي مان ٿو وڃان، هنن کي وڃڻ جي ضرورت ناهي. مان توهان کي اهو ناهي سمجهايو ته توهان پرائي عزت ۾ هٿ وجهو. اڙي جيڪي به نياڻيون هجن، اهي سڀ منهنجون نياڻيون آهن، اهي اسان جون نياڻيون آهن، اهي هن ڌرتيء جون نياڻيون آهن. عزتون مٿي ته سونهنديون هن، زمين جي تر ۾ نه.